السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مشاهدي الكرام، مرحبا بكم مرة ثانية في فيديو جديد. إذا بالنسبة لميزابخونتيساج بالنسبة للثالث ابتدائي يونيتي 5 لا سومين 1. إذا اليوم إن شاء الله غادي نكملوا الصفحة 133. إذا غادي نبداو بالسؤال رقم 8. إذا السؤال رقم 8 يقول écris les mots avec les syllabes données. إذا عطينا هنايا بعض الصور إلا لاحظتوا، وعطينا دي سيلاب. سيلاب هما حروف. إذا هنايا غوي، غلا، فا، سو، سون، بور. وهنايا خصنا نجمعوا بعض لي سيلاب باش تعطينا مو ان مو. إذا هنايا لا، إذا لاحظتوا معايا هنا بخار، إذا غتكون هنا لا، لا فا peur, la vapeur. إذا la vapeur. La vapeur. Et la vapeur. La vapeur. إذا هنا دي glaçons. دي glaçons. إذا هذا قطع الثلج. دي glaçons. دي glaçons. دي glaçons. دي glaçons. Un ruisseau. Un ruisseau. Un ruisseau. Un ruisseau. إذا هادو بخصوص هذا التمرين. إذا لا فابور، دي غلاسون، ان رويسو. إذا غنمروا للتمرين رقم 9. إذا التمرين رقم 9 يقول coche ce qui a le même sens que la phrase du texte. coche. إذا غادي نديروا علامة. coche هي علامة. إذا عطينا هنا 3 فراز، 3 فراز، غادي نديروا علامة على لا فراز اللي عند نفسها في النص. اذا هنايا لو سي فابور. لو سي فابور سو ليفي دو لا شالور. الماء يتبخر بفعل تأثير الحرارة. اذا لا لين 7. اذا لا لين 7 شفنا هي 1 2 3 4 5 6 7. اذا لو سي فابور سو ليفي دو سولاي او دو لا شالور سي فابور انفيزيبل. اذا هاي اذا قلنا ان l'eau s'évapore sous l'effet de la chaleur، يعني الماء يتبخر بفعل تأثير الحرارة. إذا نشوفوا فينا هو الجواب الصحيح هنا. l'eau coule sous terre. l'eau coule sous terre. إذا الماء يجري تحت الأرض. صحيح ولا خطأ؟ إذا خطأ. هو فعلا الماء كاين يجري تحت الأرض، ولكن ما عندوش المعنى اللي كاين هنايا في هذا السطر اللي هو l'eau s'évapore sous l'effet de la chaleur. ما عندهاش علاقة. إذا غنمشيو للثانية. l'eau devient vapeur sous l'effet de la chaleur. l'eau devient vapeur sous l'effet de la chaleur. قالك الماء يتحول إلى بخار تحت تأثير درجة الحرارة. إذا صحيحة. إذا هي نفس المعنى. إذا غادي نديرو عليها علامة. إذا لاكوش. لو نمشيو للثالثة. لو devient solide. l'eau devient solide. الماء يصبح صلبا. ممكن ان الماء يصبح صلبا ملي كيتحول من حاله السائله لحاله الصلبه، ولكن هذا ما عندهاش معنى بهذه الجمله هذه. اذا ما غاديش نديروا عليها كوش. اذا غادي ندوزو للتمرين رقم 10. اذا التمرين 10 ماذا يقول؟ barre l'intrus dans chaque liste. barre l'intrus dans chaque liste. اذا غنشطب على الدخيل في كل ليست. اذا عندنا ليست A، ليست B، ليست C. اذا غادي نضربوا على الدخيل. اذا غادي نبداو نقراو. chaleur، nouveau، vapeur، couleur، fleur. الا لاحظتوا هنايا كاينين اللي كيساليو بأور وحده اللي داخله بيناتهم، هي اللي غادي نديروا عليها غنشطبوا عليها. اذا هنا chaleur، nouveau، vapeur، couleur، fleur. اذا nouveau هي اللي داخله بيناتهم. اذا غادي نديروا عليها واحد هكا. اذا غندوزو لبي. vent dans différents présente montagne. vent dans différents présente montagne. اذا الدخيل هنا هو مونتان، لان هنا مون هنايا بأن ماشي بأن. اذا هنايا غادي نضربوا على مونتان. نمشيو لا ليست سي. pluie، puis، circuit، coin، nuit. سي تري فاسيل. اذا شكون هو الداخل عندنا هنا الا تصنتنا؟
بلوي وي إذا عندنا وي بلوي بوي سيركوي كوان نوي إذا كوان هو الداخل وان لأن وي وان إذا هذه هي الداخلة سي تري فاسيل. إذا غادي نمشيو الآن مو أوتيل مو أوتيل. هنا في لو مو أوتيل اش كيقولوا لنا لي مو أوتيل لا بلوي est glaciale elle est glaciale glaciale عفوا glaciale la pluie est glaciale elle est glaciale le vent est fort il est fort la pluie إذا المطر بارد هي بارد إذا حيت هي مؤنث ال. إذا باش هما كيقولوا لك هنايا علاش درنا ليها هكا باش أن هاد لا بلوي ما نعاودوش نديروها لا بلوي هنايا ما كنعاودوش التكرار. إذا هاد لا بلوي كنعوضوها بال مؤنث. إذا بالنسبة للمؤنث بحال كنقولوا هي هنا لو فون اي فور il est fort لو فون مذكر نو ماسكولين إذا ممكن نعوضوها بالإيل يعني بالمجهول إذا هو. إذا هذا فيما يخص هذا. إذا غنمروا للتمرين 11. تمرين 11 باغ لو مو كي نو كونفيان با باغ لو مو كو نو كونفيان با qui ne convient pas puis recouper la phrase. إذا وقيلا هذا غير داخل هنايا. إذا نشوفوا puis recouper la phrase. إذا نعاودوا كتابة هنايا ولكن غادي نحيدوا غنحيدوا الضمير اللي ما عندنا ما نديرو به. إذا غنبداو بالاول. عندنا il ou bien elle la pluie est forte. إذا عندنا هنا لا بلوي باش غنعوضوا لا إذا نعوضوها بال. إذا هنا غتكون عندنا elle est forte. إذا elle est forte سي تري فاسيل. إذا غنضربوا على il. هنا عندنا لو فون اي فخوا واش غنديروا il est froid ولا elle est froid. إذا عندنا هنايا مذكر. إذا هنا غتكون عندنا il. إذا غنضربوا على elle. إذا غتكون عندنا il est elle est froid. سهل جدا. إذا نمر إلى التمرين 12. إذا التمرين 12 ماذا يقول mets ces mots en ordre pour écrire deux phrases. mets ces mots en ordre. إذا غنرتبوا هاد الكلمات. إذا هاد الكلمات باش تعطينا دو فراز جوج كلمات جوج جمل. إذا عندنا الجملة الأولى غتكون هنا والجملة الثانية هنا. إذا عندنا glace le bloc de énorme et. إذا باش أننا غادي تعطينا جملة هنايا. إذا هنا عندنا glace جليد كتلة énorme كبيرة هو أو هي. إذا هنا glace. إذا غادي نبداو le bloc de glace est énorme. C'est très facile. Le bloc de glace. Le bloc de glace. Le bloc de glace est énorme. بون. إذا هذه فيما يخص الجملة الأولى. الجملة الثانية. إذا الجملة الثانية لا نياج سو سابرين جو. لا نياج هو ثلج. سو تحت سابرين اسم بنت جو تلعب. إذا غنقولوا سابرين جو سو لا نياج. إذا صابرين جو سو لا نياج. بسيط جدا. إذا مشاهدي الكرام كنتمنى أنه تكونوا استفدتوا من هذه الصفحة هذه اللي هي الصفحة 133 الدرس ديال جو لي لوبجيكتيف ديالو ليغ ان تكست انفورماتيف لونيتي 5 لا سومين 1. شكرا على حسن المتابعة. كنشكركم على تعليقاتكم اللي كتحفزنا أكثر. إلى اللقاء في فرصة قادمة إن شاء الله.